السلام عليكم ورحمة الله وبركاته كلنتي وعن ونكسن داوديال كسو دوادا برامج كيني سوغان يسويال هبيل وصفتي نغبرتين ناد كباوتان تلفزيون قرن كا جيبوتي سوغان يسويال رمهان وبرامج ان اوغو تلاغلاي ان بل إريدة أما أن إله قديم إذا إريدة يقول لي برشدة سجانتا إن كيف يستعمل الورقة وقتبو أبلا برمش كان هبين كان عاوة واحد مرتي وكوبات إنوعة باهر محمود ورسمة وكما قاعدير باهر بورد أن إله ده قبل ونسو ديارين ومد يعني كهل ليا عواقبك بالمدهة هدي يعني سيورتي أيضا كشيغو saaxibkay faarax ayaa habeenkii caawa ilada daahiliya iyadoo aad u baratay fariid inuu nabarada qaatay barnaamijka caawa hawl kale ayaa uu ku maqan yahay uu sameyn doona hadii eedeedno sabtida dambe aan soo noqdo oo aan ku bilaabo barnaamijka qaybtii suuyaalka aan ugu magac daray faarax ayaa soo diyaariya qaybta suuyaalka hawi faarax ma tanta maxamed horta abukur fariid waxaan لاهي حمدي وحنسنا يا عاوة هذا هو حنسنا يا مركا وحنسنا لاهي وبر يا عفمات تانسيو إن الله كعافية لنا هاي سبت ضمنها إن لدي ذا إن عدان عاوة سوقاته سويالك حمدي وحنسنا النهاردة عاوة هل أنا أكتر هذا يجيب برمشي المهرة أن كل المهرة أن لا يعجسي حاليا سوقاته waxay lahayd xeer haddii ay yihiin hees gaaban oo la xambaaray oo dadka gaarsiiyay waxa weeyaan suwaantu inay gudla-aan soo baxdo ama ay fagaaraha timaado raggii hore way ka ahaa aad bay wax soo jiray lagana soo bandhigi jiray kolkaa waxaan aniga had iyo jeer waxaan jeclaa maxamedow raggii hore waxa ay qiimeyn jireen horta inkastoo waxaan dhibi noqonnaa geedka iyo horta gabay diyaaraar buraanbur kolka kuwaas nagaleed horta raggii hore ma bay wax soo raaca oo mataqaana ay ku dhibi jireen ama ay maase ka tirin jireen ma jirto oo jiftada waxa ay dayday garab timiday sida aan taariikhda ku aynoo walaal toddobaatanada siimeyhiisa diimeydi iyo timid laakiin waxa ugu muhiimsan ee la tirin jiray waayadii hore waxay ahaayeen gabay diyaaraarka ku xidhan saark ayaa la oran karaa uu ka daawan yahay la oran karaa mataqaana in jiftada haddaba waxaan dalinta oran lahaa sugaanta haddayna lahayn gud fagaara in la yimaado way aad bay farxun tahay waayo waxaa jaba in habka ay u socoto ama ay u dhacayso miisaanka ayaa jabaya kolka uu jabaqaynaya gaabeenkii wuxuu noqonayaa wax qadarintiisa xitaa walba nin qaraldhiyadu noqonaya nin buuxa ma ahano hadduu fagaaraayo kolka waxaan arkaa iminka waqtiyada dambe in dhaafiyadda iyo la qiimeeyo mataqaanaa iyo ujeedada la qiimeeyo kolka waxaan jeclahay in halkeedii laga rarin masala halkeedii inaan laga rarin dhinaheedii inaan waxmadin ninka laakiin wali ku sheego sagaalka ku bilaabay waxaa jira erey hees baa jirta gaaban buraha xambaarayaa waxay baabay inkaa tirisay in qasiyadii bay haysataa waxay leedahay in ujeedadeedii ay leedahay xidmadeedii kolkaaba lahankiibaa xambaaray oo tegiyey muxuu u noqonayaa lahankii ereyaas ya miisaankii buu noqonayaa ya lahankaas wuxuu bedelayaa miisaankiioo way weynaanaysaa ereyadii bilagodka ahay lahankaasa weynayaan oo ay ku meel marayaan laakiin waxaa jirta suwaan badan haddii lahanka iyo ereyga la kala saaro oo sida loo kala dhigo xidmada xambaarsan laa mooyaan anad erey ahaa dhegeysan waay haddii la qoro xitaa suwaantu markeenakiiba yaa yani qoraalkiiba yaa dhib ku tahay yaa dhib ku tahay marka yani islakaashay sidaama yeelanaysa waxay noqonaysaa wax qaaran marka godku waxaad isleedahay waxaad leedahay salkii maansada waa salkii maansadan leh waa wax maansada anyal aantid anigusaan aamisanahay waa laga aqoon badan yahay markii dee talo kale haya
مقرنسة ضدك قف كي وحير هستاوي تعرائي من دبيت وبحو ومال حاطو قال إغاسو عن سمي وقتك ومرين إغادي هاي يتيجي مرين تيلي هاي وعاصم بي والله وحلا عن وجع على وضع العبورة سمي وقتك ومشا مقول حيصر ولا يمتر حيصر عن بحي ملايه حيصا وقتك يا عقوشة بي وقتك يبا وحا جرتي دلويرتا عشاق مركي لسمي أنا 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 كوحدة هيسا كوحدة ديرن دلكي من ديرن واحد سميه هيسا كابه مالتي قرحو داعي دلكي لك داعي مركي اوه الرسائل اللي يشاكي اوه المغالي يا ريا هيا كلمة داسي غصو بحدي دلكي بيحيدوك كده ايه مسوي قارو دلكي من قرحو قف داس قرحي وقود كبير قرح كداعي ديرن كلمة داسي واي مركي ايه هيا دي ديرن ابو حاجة دانتا معيه أن يرسلها أيها إلى قريب إلى بلكي من ديرن بلايك ديرن برخب الله كو ديرن بدكي من مدايسن تمان بدكي من مدايسن تمان اسكتيرسن خلاف كي عام بلكي بدكي من مدايسن خلاف كده ويسن ما انا قلنا غلية يعني وهيس انا بقول هيس كاسة غلية وهم يراقبني لعبة وهيس تفراقبني ايه ونطغني قد مين اكسنا الراقب ضد كيه من ميدا يسن ايش كده حسوس لي شاسوس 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 لي waa dadbaato badan dibaaca waxyaalo badan oo muqaadaraadka dadka dib u geysta uu badan yihiin sida sigaarka dib u dadka u leeyahay jaadka ee khamri ee daroogooyinka inta faraha badan ay jiraan bilwadahaas faraha badan laakiin waxa aan anoo abaaray anoo la jaadka horta inaan ka hadlay ficilay laakiin jaadka rag baa ka hadlay hortay oo si fiican uga hadlay marka waxaan idin halka waa la dhameeyayba ee u daa سيديركا هذا بوري بودهان بوري هذا يهي كيتو باكين شيشة دا كان لغي راهدو وكا ودر تقوب بغن بايبك عيكا سعطا سيديركا مركا دو لغي مادو واكا اللواب ويه كاسان كهل سيديركا وحاني عبتان عنتي يوحان هين عيشك اللو ناحو عنك ايا عواشي يوحان بوحن عدو دادا هذا الجواب كعير خادقون عانت كبير هيبين قل كبير ويا عرب الله كدبر قوية عرب الله كدبر قوية إن إتكي إن كه شيء عنون عدي مكاجوني عدي مكاجوني عريان إن عريان إن ده كارد ودي كقعة دايا ودي كقعة دايا كيف سبب عام يرى أجار كقعة بعضه أجار كقعة بعضه قل كبير ويا عرب الله كدبر قوية إرو خمع على الأبد كجرا عابق كقعة بورا عابق كقعة بورا horobiyada halbeeraha wadnaha adoo ku naafeeya in ku buuri weeye carabiyaa ka dabar yaa ka dabar gooya sun cidday samaysay digniin caama bixinayso cudur laga bogsoon iyo xanuun cayn xun laga qaado dhaktarradu cadeeyeen dhibta caalamka u geystay balse laga cabsoonaynin oo dhuxusha loo urto in ku buuri weeye carabiyaa ka dabar gooya huriyaha cillada baahsan ودغنكو عين جيدو دغنكو عين جيدو عرور يا عرولي يا عراف عين لوضا داقي عين لوضا داقي شبادوها عبا استنبول يوان عدي شكالي من عدي شكالي تومبا عربا رويسة دا عدا دقلين يسا سيدي قيل عرو جيلانا لبو عوين ايو لبو عوين ايو فالكو بوري ويا عربا يا كدبر قولي عبارة الدنيا علما لغا معاشاي علما لغا معاشاي
نكي عانا موضو سيجار وعول كل يالو نكي عانا موضو سيجار وعول كل يالو سندريه عاين كوونك لو عشرة قادو وعشرة عشرة قادو فرحة روات كلا عبصون عمل نجاسيدي عمل نجاسيدي عولك بوري ويا عربية كده برقوية نكي عانا موضو سيجار وعول كل يالي حب إلامن وعول المدو لا بتكو عبادة لا بتكو عبادة سنببلا كو عاري يستيغل عبي كميري عبي كميري الشبيه تواضب هذا سعر بينيس سعر بينيس وليس كسيف بيرسو ديبوغا عالين ديبوغا عالين إذا بحمد كوتال أول صوم قرنائي صوم قرنائي حي من سيجار عبايير بلشغة كو عبايير ونيسا كو عبايير ونيسا عباشرة بحتة الأمريكا يدوني دعام يا شي دوني دعام يا شي قوانين تعالي يقول الله عيما يوضن وعيما يوضن شرعية هذا عاردوت كو عبايير ونيسا inay jirin cid ku qabato oo kugu ciqaabtay ku ciqaabtay in digaaga ay gelin dhibaatada ha aadaysan adoon aadmi ka cabsoon Allah laga cabsoodaa Allah laga cabsoodaa dadnimada cisee iyo caqliga lagu shaqeeyaa lagu shaqeeyaa cirif ula baxbuuriga bulshadu yaana ka aadana hay حقا جارك ايه عرس إله دين تكو عدي إله دين تكو عدي إقاب ومتاب وميلي إيه نكي بدي إيه نكي بدي سلطة لأي عواش وبن عليه سوء العلمي سوء العلمي انت تكو عقل كيف يسير عاش كوري تاجي عاش كوري تاجي مؤرتها إقابة بدي روح عرف كاك روح عرف كاك بابور عليريا مكان لغو عطيناي مكان لغو عطيناي مدل او ددوينو عمري عين ولو جوغو عين ولو جوغو قوضها الشغالة اللو عيمي عمل حفيص ودر عمل حفيص ودر حرون عافي مادنال بوكانكو عدي جيل ايو عدي جيل ايو قل عرورتو كوسي حتي اوري عذريسان اوري عذريسان اوان ايا عناد حاسدو عمل حلمو ياني عمل حلمو ياني اوليان فيو كمشيدان عدر كشيداني عدر كشيداني عبشر الدوينه المغران عدو قطوراني عدو قطوراني هذون أهل كعبسون الله لك عبسو لأي الله لك عبسو لأي بمينة عسيه عقل باله وشقيه وشقيه عرف أولب حبوري قبل شدو يانيك عبني مسكيت كو صلاة بو عمري عادي مهرجوه عادي مهرجوه كيت كو عرستاتل إيا عرب كو عامي يالي كو عامي يالي هدو عرف ذا دوريه وأمر علسي أمر علسي إذا في هذا إدي كاحكتي ملكو كاعود ملكو كاعود عمل كاعد السيدة اللو أقبل عادل باقرمي عادل باقرمي إلا هاي حكاعة فيه كبوح اللي وياي عوض أجر بوري سيجار وعدو أنا أهي عوض أنا عوض أجر بوري سيجار هي وعدو أنا وعدو أنا وعدو أنا أجر بوري ووالال وعدو أنا وعدو أنا هي مدادي أنا أود عينا يوم الحيد دب ها إلى هيك عافية ها وقاعد في دب وراي أيان هذا أنا طلع حاضر بس أرد على الفيديو دين كرو من قول يا و يعني أو أدي سجار أدي سي و أدي شيشة أدي سي ما في الدم لقال إنتو دي بني إن عابو دي لكن نفر أرخد بذكا إن باونا يا بالتليفن كا داو دي لوحان جعلا ونب كسوفا اللو كان عاوة إن ماسو يعني مدوق السب ورمحان ودو عيالا بذين إلا قاها اللو أباهم أيو بيوكو عاوة قاتل مركا ودن وذيه واسكدو بان ورمو وصي بالو عايو يعني قيبت قيخة أنا داخل بهذا قيخة أبوان بل مركا يبيد المري ونبو حد يبيد المري حد يبيد المري بل تدو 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 يعني يبيد المري إن كوحا الله يهد بلغة يا عجرة إن والله حانا علوشة ها كل بحنا نقولي ها بقول مبر ديو يا سياسات ها اسكو دايت هاي البيتان عنتية وحانا هين عيشك الله ونح عيشك الله ونح عيشك الله ونح عنك يا علوشة وحان بوحين عدود دادة هذا بجيبك عيرك هذا هو عانب كبيري يبي ولك ولك كبيري يا عربي يا هدوية كدبرية عربي يا كدبرية ولها شن فران هذا إذا كنت هو فران يجيب سنجرتي شن تفران بعد كل شن تبقينيس أي دولة نسا وحضر كيسا قف بلك الله ولا سيحبه الإسوجين دريك جوغو قف سيجار دولة يا قف حبي سيجار ما هيسا تعمل كتكتكتو هاي
كل واحد جري سجائر كده يسوي ضف كده عن دوره ضف كده يسوي له وده كده بتاعه بس حلو يلا ضف حلو قلت له شكو من كاد كاد بكسيته ضف كده كده يسويه له يعني تيجي سجائر كده يسويه بنيه قلت له كده سجائر كده أنا حبيت سجائر كده عشان كده الله ما أدرك حبيبي أنا ما حد كبير تجاري هذان فاهم أنا أنت فاهم هرتا قبل وقبل أوس أدمي عن شيء محمد ماذا كله وعلمي شيء له أو شو أنت مركز سامي سجائر أم عمبت كتير ما ذكرتي ده كهذا لو دبتي سكشاكي أبوه كم يدري حتى أول راعي ذلك علمي شيء يا ها ولا تذهب ولا أكون جبت وأروح أدي صوص هرتبة إليك هذا أيها الذهب هذا بالقول كذي كذي شو أيها الذهب هلا دبر بوا بوا كوني وادك وادك فلان هاي أبتان عنتيه واحد هين عيش كلا ونعم عيش كلا ونعم عنك يا عروش يا واحد بوهن عدود هذا عدود هذا هذا وجابك عيرك هذا وين عانت كبر هيبي عانت كبر هيبي أول كبر ويا عربي يا كذا برجوية أريد كي يلكها شيء عنون عدو كابوني عدو كابوني أريان إنها كأريدو ديك كعدايا ديك كعدايا طيق صبط عام يلا وجارك كعبادو جارك كعبادو أول كبر ويا عربي يا كذا برجوية عربي كذا برجوية إيرك خنة على أوبت كجرا عابق قاعورة وكا إني على شو كجرين وكا أيوه الله يعلم ها يروح يعني هاي عديد الخطيرة عديد سو سجار كل واحد ما يو هو الغور كلا إني على شو كجرا إني دبعتين إني هاي عديد هاي إيرك خنة على أوبت كجرا عابق قاعورة عابق قاعورة أردان داريا عنو جيبرتا عتكو رواي عتكو رواي هو وطكا ريال اي مقرانا سابر هاو بطا ايه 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 السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته ايه كسو دو برامش السويان يا سويان ايه كسلام محمد عديق ايو مرتد وبادي كوري جوكتا ايو وانكو سلام يا اصحاب ودن وحن دون يعين سؤال أي صار صنع نيويديو تاسوا سوغان كل كلا يراهدو أنا كتلا يقوم بقتو هاي مجا كلا دوم بيلا هاي هاي سيدا جابيكا جيراركا جوها وحن صار مرا بيلا مجا دا سوها كان يسا أبكر سومالي كمر كلا راهو سوغان مين تلقو قاضيو هلقو لقينيو سيدي رجي وراء قبياشي إيمكا عبد الله سلطان تباحته لودان المحالة أخيرة ومحايا حيدان جيلان إما وحوي قبي مقعدة كل الدولي وحي كان يسا كل الدولة شها سوقانتا كل الدولي برنامج كان أبو الدين واني وحن بليني سفي عمبا رسولة وان لقيتا هبين كتا وان حيثايا وأنا أقول لك أن هذا المكان هو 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 horto xuri ina ma soo sheegay deerar ma isku ma diibudu luqada laakiin suugaanka kale raado anigu deesaan ma soo gaaray ama aan macnaba deeyaan iyo inaan wax ka biirsaday inta ka soo gaaray suugaan waxa ku misa bogabay deerar in jifto سوين با يالا سكوالي راب لكن وحاو شاكي بحو حايات بانو ملايني ها لوغة ها لوغة جيه بحو ملايني هاي إنا
شان فهمي منك جرار تلني هذا صفرستا لا جرار هو جرار هو جرار لا يحد منك قط منك قبل تلني هاي هو قبل جي وسنين لا هو مقيم هو مقيم لا وكا وأكو حين تهاي دورتا إنه أبوه نذا وأنا جعله قريبه سيدني كي قمني وأنا كذوبين مني سيد قمني إني كي أنت أبوه كهاي أصلا مري بقر قريب وبقر هاي كل خلوق ولا خاعي واحد أرتو قم هم قيمة بران كيسة وأنا من دلول سوقانة لكن وأرتو بني مش جرتو سو جيديو سو جيديو قمعين قمعين باهن لكن حلانة أبوانك أبوان هذا يؤتى الله يؤمن ويؤمن أنا قل أبدأين برامش كوحي بايا إن دلوارن ووقضة كل فهمان أرتو فهمكي هذي إيه تاي معنيه سي إيه لو معنيه مركا لو أخريه كذب أبنى كوعد صلى إيه وكل غاية ويناكس تاي أدنا محا جفتا وحن وصومر تاريخ وصومر تسوغان محا دعوي جاربو سوء بقرة إيه يد دحذية سيبا إنتان أفكا صومالي قال قرأي أما سي ميدي إيه دي ميدي إيه هاسو سيبا قرامي دو كوكي أي صوب حذي إيه مقوني سو سوء بعد مبطان يوم واحد عالي إيه دي طولك إنك قبل تيني وفقارة لصوب فلشتو أما راديو لصوب فلشتو أما تيفي إن ولا هول ورشتو نقضي لكينا أي لقب سدين أخرس كان لآخرين لكن برامشكو جميع يدنا لو نحن نقول كا لكن كي سي سي لو صار نوليو مركا صحيح كيدو حنوانا نا ملي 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 تانا تانا من هذا هلا وعينها يمكن ساوي مرشا ووارا لكن حتى لما رشو إيا بابو أبو حلقة قصي كلا حبوانا إدا هذا يا مرضي رامي جاهو إيكا دي ها هلو هلو ها وسودو وأكون مغلى يا وبرامج كي سوين يسويان مغا عاقي يا كتك سؤال يسو هاي سلام عليكم يا لك أزال ها أولك حتى تقول هاي ميل تلفزيون أمر راديو كير دروك أتعلم يا مغلى هلو ها مغلى زين ها سفيان هو يديني عليك أبوان كده داير محمود داير مغري هاي وعليه وربال جدي يفتر لبو قاري جدا كميرا سيري نكاتي يصول ومي ويديني عاد يعني بي إيه السؤال اللي ويديني وانقر اني وعليه جدي هدية وين داير وحوين وانا فيني هدى دي وحوين جوي شاكما حقوق سوء فهمي إلا إنه الهدية لبو قاري جدا لبو سوء ويديني ما وايا وايا وانا هينا قد كينا وان هينا إتا لبضا بوان هينا وانا عيد كده وان جدا كيار جلاي وان اللي جدا وان ليش كينا وان كوه الكامل كما ما دعوه دليل بين غنسا ها يا تابا كنت حزينا وطابا اللي مجينا سلام عليكم ويا لا يي ويا لا يي ويا لا يي ويا ويا لا يي ويا لا يي ويا لا يي ويا ويا لا يي ويا لا يي ويا لا يي ويا عبيتان عنتي وحنا هين عشق الله والله عنك أيو عروسي وحن بوحن عودو دادا عبو جبك عير كاديغ عن عانت كو ريبين عن كبيري عرضا يكا دابر قويا الريد كي ويلك هشي عمان عذيبو كبولين أريانين داها كاريدو ديكا كو عديا قيد سبادا عميلا وجاركو كعبادو ألكو بوري عرضا يا كدابر قويا إيرين قحومي عالو لوغت كو جيرا عابو كو عبورا أردان داري يهونو جيبرتا عاتا كوري ويو رضي ذا البولها وانها عدو كنا فيا والكبيري عرضا يا كدابر قويا سلعي دي سمي سيدي من عام بحينيسو
ودور لغا بصوني وحانون عين حلاغا القادو دكتر ردو عدي اندبتو عالم كاو قيستي بلسل لغا عبصوني مينو بحوش اللعورتو عالكو بوري عرادا يكدا برقويا وريها إلا ذا بحسن ودغنكو عندي دو إراني وعروري ورفعي وواضا داغي شباده عبستان بالوذان عيبي شكالين تنبع ردروي سبا على رغلينيسا سيدي قيل عرى وجلنا لبو عوينا يؤلك بوري عرى ذاية كدابر قويا عبارة ذا الدوية ذا علما لغم عاشاي نكي عانا موضو سيقر وعلك ليا لي سندر يقع عينكو قلي وعشارة قادو فرا هذا وقت كلا عبصون عمل نجاسي دي عالكو بوري عرادا يا كدابر قويا نسيقر عبايي بلشاداكو عاضي يونيسا نكي عانا موضو سيقر وعالكو ليا اللي حب إلا من أوعولي مدو وقتكو عيدادا سنبو بودا كوعار يستهون عيدي كمينين عشا دي تيما دبا حدا سعر بولين ايسو ودعول ايسكا سيبيري سو ديبوغا عاقينين ايدي بحمادا كوتال عغليغو سو مقارانا يو نسي قار عبا ايو بلشادا كوعادا يو نيسا عبا الشادا دهتال امركي دوني دا عام يشي قواني تعالمي غير وعيي ما يودن شرعي ذا حداد عارد دوت كوبا عالي نيسو إلي جيرين عدكو قواتا وكوبا عقبتاي اندي غاقي يقالين ديباتا ذا عاديسن أدون أدمي كعبصون الله لغا عبصوداي بني ماذا عيسيو عغلي بالغو شاقيا يعيلي فولا بحبوري بلشادو يعني كعبا حق الجارك إعونس إله بنتك وعدي عذاب متاب نيري علمك بني سلطاني عروشو والنعب يسوع العيلي نيسو انتك عغلي كيفي سيرب عاشك وروتاي ما أقطع هاي عقاب بضايع الروح إلى فكرة باب عديدي أما كان لغو عنتين أيو ماذا نود بينه عمير العين اللي مجوبه قوبها شقا ظلو عيني عمل حفي سودان حرم عافي ما دميل بكان كو عيد جيد أيو قل عررتكو صيحتي يوري عارا ريسا عواني وعاند حسيرو عمل حموياني عقلي يدا فيوكو ماشيدان عذور كالشيداني عما الشباب دوينا هاي مغلان عدو غطوراني أدون أدمي كعبصون الله لغا عبصوداي دمي ماذا عيسيو وعلا لغو شقايا إلي فولا بحبوري بلشادو ياني كعبني مسكيت كو صلاة لو عميري لغو عباديسن جيتكن كو عريستايتن إيو عيني بكو عميلي هديو عرفي دا دوريو وأمور غروسي إلي في رايدي كاكتيو ملغو كعودو عمل كاغا سيدا لو أقبالي عادل باقاراني إلهي هكا عافيو كوغو إلي ويي عوضا وجربوري وسيقر وعدوانا هي عوضا وجربوري وولال وعدوانا هي قبقا أهي واحد اللي قلت لنجري بريا هورا قلت انت وقف في عينها مركا وليبا سرجوك برشبه نعم قابك واحد نقول سوير قابلنا مركا يدسي شاكوه كرايت هاي لفنديو أما انت إلى عليها انت بطن وحيرا هذا
قلبت تكنسية جيدة عدو انت بدن وحيرا ان سو قابي نعم وحي كم غير ما ايبو وقت بير سمين ماهي باح وحيوين الان برامشان وحي زيدي الحبيع ها أفكي هاكن صوفر يستيقى مرتدى كوادها ها أبوان أها إلا حنبار سماء قبل ما ماسوي وشاركة يوكال بحضور هرتا واحا شرد النوع كو إلو أخريو ها أخر إسكاس بقبا كفهمية بلشدة كاملة قارونا طيب نوع حي كفهمي ساء إنتي قرر جدا من كيسة تقاني لما يبديسو ها لا يبدي بأباهيه وكل إمكا ويل مليار ولما تنجرع أما قبل مليار ويقضى مسوع التميسو وحلا غيّا باسي مركا عي برطان دبن كيدا إنه كده بعو وليغا بناي وباهدان وشان الله ورمو كده بعيا سيطان عاد كل قابل سيئو حلان قارع إلا إلا يسكر عايو مرنا لو أخريو وفهم كي أسود وادو مرنا اللوغ اللي يدارو ميا الشيء ده يا داهرون حفلة ده حفلة ده كل كل جوب ها كنت كل من هاي عملات كناش لا هذا بعدين برامشكي وبرامشكي جاب يجاب ياجم وعمل وبرامش لو تلا جاب يجاب ياجم إنه برامشكي شيء موجي كل موجي كل موجي سيدي وحير كوا هاي أما شر أما دقنوا هاي حير شيء سودان سودان تحيرش شيء هذا واحد جعل الله يبتسم عليه والله هالكل كله هالكل سدره إنك أدرى واحد بقولك لما واحد سامع ما سوى قدرت هاي أما جرار رأيت هاي واحد كلا صار يا با مهوي يعني أنت وقبي أنت كلا صار تعب لكن فرح وإريو هالكم أبا عن إلا معنوي بنيته كيف هي السنة دي كجرا واحد جرا هرتا ريس أوسي ما نعرف تي هذا الكوتر هدي أجرا دين باجرا هرتا واحد سينا يا أبوان كبار درين كون إنو بسبب معنى إيو ورياضة بلس يكوجر هالكن هالكن هيا أبوان هلو هلو السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته وعبد الحشوي عبد الحشوي هاي سودو عدي هلو وكما قال يا سفيع وعبد الحشوي واي هاي عبد الحشوي وان قرت يا عبد الحشوي هلو وكما قال يا اسكا سو علاش ها ها هايه مو كان غاي تلفنكي وا هي وا واحد مرتا امك تدك ادي عادي هو خنيا ابو مركا نيرهي مركا نيري عبيتان عنتي وحان هين عيشك لو ناخو واخا ويان انت ولا سغرن واس الله يسلمك أنت يا عروسي وحن بيحن عدي دايدا من نبا مبنزاني فقيني دلتا ها سيو أدو جيبك عيرك هادي قول عانب كوريني عانب أول بمبي عانب عانب عين عانب عانب عيد عانتين حياد عانتين سو مرتي عانت عانتين ها عانتينك يا عانب بكفر عندك معنى نامي ها سوى كوريني إنك فرن بكبرين يا بي مرحب بي عانب كبرين وحن فرن كبرين een adoo jeebka ayrkaaga dhigoon aanad ku reebin hor ku buuri weey aradiga ka dabar gooyay een eridkii ilkaha way oo la wada garanay baan maleeyay waxa adoo jeebka ii ka yaabay telefoonka ma soo noqday wad halo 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 aawa halo هاي هالو في المغلسة هاي وبرامج كيف كجرتا هاي ما هذا الساس وال وحن كان وطوان سلامة يا عدمكي واي هاي ابوان كان وطوان سلامة يا عدمكي مجي عيسى باير محمود ورسامة لدا باير محمود ورسامة كتن عطوان سلامة يا واي واي هي
adigu laakiin su-aalaan ku weydiiyo sigaarka ma cabtaa? waxaa dhici kartaa inuu qof bukaan meeshaa ku jiro qofna qaslihi inuu fuusan yahay dee dad baa odhanayaan war annagoo lacag baan siisanay waan iibsaday oo ixtiraamayn dadnimada iyo qofkan bini aadanka iyo dadka uu qofka u geysanaymarka kulli ku cabiyo ku alcabiy waa la dareemaya wax dadka aad ka waaninaysoaaaninkagaadi mataqaanaa hooyo ilmo yar odayweyn ay ku wada jiraan soddon qof ay ku jiraan sigaar la soo koraya waa ka waanin isaga waxaan leenahay weliba u dhaafay faarax uga ducaynayda waxaad ii sheegtaa tii caloosha yani sanbadbada qaybtaas waxay jirtay sun ciddii samaysay digniin caama bixinayso cudur laga bogsoon iyo xanuun cayn xun laga qaado dhaktaradu adeeyeen dhibto caalamka u geystay balse laga cabsoonayn inay dhuxusha loo urtoxunku guuri weye carada ayaa kadib argooyay kol haddii qofkii halkaa joogo waryada halka joojiya baa na dhitaan ninkii caana moodow sigaar waa olkula yaalle ajaayib humaagaasayani waxaweyaan sida qaar dadku yidhaahdeen yani naftu dee qofka mararka qaar adig way ku tahay iyadaa dhib ah sidii buu sigaarkii olkula yaal ka dhigay oo kula socdaba adiguna waa jeceso caana moodowhab cilaaman oo cunay madow laabta ku cidaada sanbabada waxaa ka horeysa cibaarada adduunyada cilmiga laga macaashaayo ninkii aana moodow sigaar waa cunkula yaalle sandariyowga caynku u galay waa cashare qaado farahaga waad kala cabsoon camal nijaaseede mar haddii de sandariyada sigaar lagu rido inaad qaado farahaga uma uurayso waxbaad ku riixaanba oo inaad qabato xitaa waad kala cabsoo waan ku maqlayaa si fiican may maqlaysaa waan anigu nis aniga cumi xawaaraan laa waa yahay ugidi baan kasoo hadlayaa marxaba waa xanuunsanahay he sigaarkii waa deelaaya maxaa maraa ma sigaarka mad cabtaa war cabaa haye waadeynaya maxaa maraa inaad doonaysaa waa abwaankaan weydiinaynaa de waa kii halkan ka akriyaye waan maqlay duadiisa un qaado duadii kaga ducayna maxamed waan ku maqlaya abwaanka iyo aniga waan waa salaamaya waa yahay waan kaa qaadnay waxaa ku yihi wax iga gooya haye talada abwaanka ugoonana adaa mawduuc aditay qofku naftiisa kol iyadaa hogaamisa kol la isagaa hogaami xakuma marka waa inaad isku dayda horta bal inaad nafta adigu hogaamiso ood amar siiso midda kalena ma keliya wadagooma odhanayne waxaa isku daydaa inaad yar in yar tallaabo tallaabo oo soo yarayso xabxabe oo nacmaad sida ugu roon baan u malaynaya shay wax jira oo xitaa caadi bini aadanka waa dabeecadahan faraha badan wax jira haddaad mar keliya suulisi tidhaahdo waxbaa kaa hor imanaya mar keliya lama suuli karo laakiin tallaabo tallaaba lagu dayaa way jiraan waa go-aan qaadasho waa go-aan qaadasho rag ugu baa isagoo sigaar shidaya aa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 a
waxa la garanayaa bal ma waxa jiidinaya ma garanayaa habki haye ilaam marka ilaam karo waxa la sheegayna hurudo kala xiga ilaam hada oo imey ilaam oo kala xiga hurudo kala xiga marka sigeer ma sameeynaa wuxuu ka hor sameeynaa midab cayn ka soo kala iyo indhaha waxa ku sameeynaa marka midabka marka sameeyo midabkaasi wuu biiraya oo cilow madow laanta ku ciyaada laanta ma garama dibadeedu biiraya in geedkii uu qabsanayaa wuxuu noqonayaa wax madow midaa ku bedelaya ha idaaduna waxay af soomaali ahaan wax lagu masaxay meel oo la qabasiiyey lagu cadaadiyey lagu cadaadiyey la qabasiiyey oo lagu dhejiyey ayuu noqonayaa marka bimacna waxa la arkaa horta dhibaato waa inta badan marka qofku u dhinto ha qofku kan ku dhinto ha inta waxa ka yimaada wixii oo dhan ba soo go'a ha nacma dad bakar ugu nada qofka sigaarka ay soo xulaad ha oo wax midow oo huruud oo inkastoo dad qof dhinto oo la sagala uu walba ay jirto laakiin qofka sigaarka cabba intaas ha u dhareen ka dib badan yahay oo sanka iyo afka uu ku yimaada wax saas ku jiidanayo midow baa yimaada ha oo inka kelmadda markaan macnaynay cilaan eede cilaan cilaan geed baa loo yaqaanay inaga waka geedkii ka kaalay wuxuu noqdaa inka ku cilaantay miyo yaan ku oran haa marsaday marsaday ya macna wuxuu noqdaa amba ku labistay ku labistay waka ku cilaantay miyo marna waa ficilki marna waa ficilka noqonay inka wuxuu sabab u isticmaalay baan kuudu wuxuu isticmaalay maxaa lahaa midab midab qarsashay midab xab xab noocaas buu isagu joogaa oo casuusa si bedelaya oo madoobaadalaabta ku cidaada marka dee wixii meel imika sindariyagan waa la mayri maanta waa la mayraa waa la xaquuqaa kama go-ayo dees kuma go-ayo waa xoqaa waxbaa lagu xoqaa markaasuu yar cadaada isagoo in calaamadihii leh ayuu ma garanaysa laakiin ta yaa ka mayraya laabta waxaad soo qaadaa halkii tudui waxaad soo qaadaa alo alo soo dhaweeya barnaamijkii sugaan iyo sugaal waa yahay waalaikum assalaam waraxmatullahi wabarakaatu waa cabdilcasiis axmed xasan waa yahay marka labaad waxaan ku hambalyeynayaa abwaankeen ka hadlay suugaanta sigaarka horta waan ka xumahay baan cabi jiray maanta waanan daaya muddo shan sano ka sokaysay maasha allah laakiin dee dhibaatadu waxay xoog uga taagan tahay dadkiiba ikhtiyaar baa leeya adanka odhanaya ana ikhtiyaarkaasaad ku wadaleynaysaa dadkii marka ay cabayaana bulshada la dhex socdaan hataa waxaan odhan lahaa abwaanka de ama ruwaayado ama waxyaabo sidaas oo dhaka dhalinyarta tusi in waxaani dhibaato bulshada u leeyahay ikhtiyaarkooguna awoodda bulshada saamayn dhibaataha ku keenin aynada kula ikhtiyaar la itraam gooniya u yeeshaan ummadda la joogta in waxani lagu tusi karo ayaa fiican inaad weliba siyaadisaan oo badisaan waa hagaag laakiin adiga su-aal baan rabaa inaan kuweydiiyo sigaarkii waad cabi jirtay oo waad deysay soo maa marka waxaan rabnaa nin baana soo weydiiyey su-aaluhu waan dayn kar lahay seenu daayaa buu yihi waad mahadsantahay su-aashaada aad baan kaaga mahadmaalinayaa ninka waxaan u sheegayaa sida abwaankeennan weli waa inaad go-aan lahaato wax walba horta go-aan bay u baahan yihiin oo inaad adigu dadnimadaada istijaariso inaad wax dayn karto waxna samayn karto
مركان يقال وحنا ولا بلادي يسكير تشابي أود دارينا دين كرفو أنا قبضت كذا أود دينا كنت تشابي مركان وحنا قالينا بقى لا هاي لكن ما نقول وحنا دين كرو مركان واحد سوريانا سا إنا بقى كذا دارينا سا هديا كمبو لستينا دين يعني كان مبلوط كنا ما هاي واي هاي واي مركاتو أنا كلمة يربان ألكاي من كنت دري بعذابك هاي أدر وأدر وحنكين موضوع أدر
abwaanitka la waxaan ku boorineynaa ee raba inay ka soo qayb galaan barnaamijka mowduucyadeen oo fara badan oo dadka in laga hadlo u baahan oo yacni dadka wax sheeg aan waan u ahayaa jira inaad soo qaadataan oo suugaan qurux badan ku soo sharaxdaan halkana aad ka baahisaan aqoontiina dadka aad ugu hiilisaan oo wax ugu sheegtaan aad ayaan idinku boorineynaa daawadayaal inta sabtida kale aynu dib u kulmayno abwaan daahir maxamuud warsale iyo saaxiibkay faarax nibaax iyo anigu waxaan idinka tegaynaa nabadgelyo iyo amaan allah.